Ez Tayyip Senem, umrê 19 sale. Ez ji Mustafa Sûrî me, ji navê Amûdê me, ji Gambana Lezê me. Di 2020 de min جائزة أفضل طالب. رهيف الحسن أول ظهور إلى طبعا أولاوي أشكر أهل فترة إنه هشتم فيلسكي بيسن دعمهم كتير مش قوي بفيلسكي. مدربين مش فضل ديكي مهم يعني خيراوي شو منتخب بس من الأردن خيراوي. وطبعا شكرا نادية فترة نادية عمودي ونادية فردم أو تسلي ما يندي دواء مش حرك كتير. صعيدة ما أول شيء إمكانياتي نادي كنا مش أولا مدرس كبيزن إمكانياتي نادي جات نبي چون دوي دعم التجريبي بشخصي دعم التجريبي شخصي حتى دوي كويس دويات الشامي وان حتى أنا جو إمكانياتي نادي كنا بس تبولوجي يعني حتى جوان تحكش تقدمين في أمهر بيزن أول ذكر و إصابان يعني إصابات ديال اللعيبات شيء من تبولوجي إمكانيات الشر إمكانيات نادي كنا معالجة الفنان لازم إنه هيجي تسكر هيجي بيشكر بسنتين السفر يوم مستويات مستويات كم بعالم الإنجليزي.